سنگتاں، اے ڈمپر ءَ شما گندگ ءَ ات، اے ڈمپر دیما روگا ایں، ایشی ءَ را ہچ وڑیں نمبر پلیٹ بھی پر نے۔ اے زانگ بھی نہ بی کہ چونیں ڈمپرے، کئی ڈمپرے۔ اور دومی سربر ءَ چہ بچارے ہاک لڈتہ، اے برائی ریکاں، ہشکیں ریکاں۔ اے ہشکیں ریک کہ استیں، توری ڈمپر بہ باں، توری ٹریکٹر بہ باں، اے کہ استیں لوڈ کنگ بینت۔ تو نہ اشاں سربر ءَ ترپالے چکا پچ کنگ بی، نہ گودے، نہ کارے، نہ حفاظتی انچیں چیزے کہ لگائینگ بی کہ پشتا آیوکیں موٹر سائیکل، فیملی مردم، اسٹوڈنٹ مردم یا کہ استیں کماش بہ باں، چونیں بھی مردم بہ باں، تو آ پشتا پریشان مہ بنتیں۔ انی ایشی پشتا آیوکیں درائیں ٹریفک پریشان ایں، پرچا کہ اے ریکانی سرا ہچ نیستیں، اے ریک گوات ءِ زورا بال کنگ ءَ، سجین ءَ پشتا کور کنگ ءَ۔ بلے دیما ڈمپر والے ڈرائیور ءَ را ہچ احساس نیستیں کہ من وردیں اے ہاکانی لوڈ ءَ جناں، ما سربرا یک ترپالے یا دگہ انچیں حفاظتی چیزے بجناں کہ ریک کسے بال مہ کننتیں و پشت ءَ مردم ءَ را پریشان مہ کننتیں۔ و نا کہ کستیں ہمے احساس ادا ٹریفک انتظامیہ بہ بی شر یا کہ ٹرانسپورٹ انتظامیہ بہ بی شر یا کہ دومی سیمی مردم کسے ادے حلقہ انتظامیہ بہ بی کسے آ اے چیزا بہ سمجھاں کہ ادا چونیں بھی ٹریکٹرے بہ بی شر، ڈمپرے بہ بی شر، چونیں بھی لوڈنگ والا گاڑی بہ بی کہ آ ریک لوڈ کننتے، آیانا تنبیہ کنگ بہ بی کہ کم از کم آ اے برائی ءِ ہشکیں ہاکاں کہ وہدے لوڈ کننتے تو کم از کم سربرا، ہاکانی سربرا یک حفاظتی، یک گودے ترپالے چیزے پچ بکننتے، بلگائیننتے، دانکہ پشتا آیوکیں ٹریفک متاثر مہ بیتیں، پشتا آیوکیں ٹریول کنوک، ڈرائیونگ کنوک آ متاثر مہ بنتیں۔ تو ایشی پشتا ہرچ مردمے کہ آیگا ایں، آ سک متاثر ایں، آئی چم کور بئیگا آں، ریک بال کنگا آں، مردمانی دیما لگگا آں۔ ایشی ءَ چی اے بیت کت کنتیں، ایکسیڈنٹ ءِ خطرہ بیت کت کنتیں، حادثہ ءِ خطرہ بیت کت کنتیں۔ اے ریک اس پریشر ءِ گونا کہ استیں گوات ءَ چست کنتے، تو اے پریشر ءِ گونا پشت ءِ مردمانی چما رونتیں، مردم کہ استیں ڈرائیونگ ءِ تہا کہ استیں کپت کت کنتیں، حادثہ ءِ شکار بیت کت کنتیں۔ تو ما انتظامیہ، لوکل انتظامیہ بی شر یا کہ کستیں سٹی انتظامیہ بی شر، آیاں گوں دزبندی کناں کہ خدا را اے ڈمپر یونین بباں شر یا ٹرک یونین بباں شر یا ٹریکٹر یونین بباں شر، اشاں تنبیہ کنگ بہ بی کہ آ کم از کم اے وڑیں معاملات ءَ احتیاط بکننتے و وہدے ہاک کہ استیں شفٹ کنگا با، گڑا آیانی سربرا ترپالے گودے کارے چیزے بکنن، دانکہ پشت ءَ آیوکیں ٹریفک متاثر مہ بی و مردم حادثہ ءِ شکار مہ بنت۔